پانہٕ ؤنۍ بہٕ زانو نہٕ تۄہہِ منٛز کٕہٕنۍ، تُہۍ زٲنِو نہٕ مےٚ کینٛہہ، لیکِن اگرچہِ تُہۍ زٲنِو نہٕ کینٛہہ، اگرچہِ بہٕ زانو نہٕ کینٛہہ، لیکِن لاگو اسلامن چھُ اکھ رِشتہٕ اکھ دِیُتمُت، أسۍ کیاہ واتو پانہٕ ؤنۍ؟ خۄدایَن تھوٚو یہِ وَنُن قبوٗل، اَسہِ چھُ رِشتہٕ اکھ پانہٕ ؤنۍ، اَسہِ چھُ بارٕ، یہِ چھُس نہٕ بہٕ وَنان، یہِ چھُ وَنان قۄرانَس منٛز ذاتِ ذوال جلال حضرتِ فرماوان انما المؤمنون اخوة، یِم تہِ مومن چھِ یِمن چھُ پانہٕ ؤنۍ اکھ رِشتہٕ اکھ، یِم کیاہ واتن پانہٕ ؤنۍ؟ أتھۍ کٔر تشریح تفسیٖر بالحدیث جنابِ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمون المسلم اخو المسلم، مسلمان واتہِ مسلمانس، یہِ توٚر نہٕ تۄہہِ موضوعٕچ شروٗعات سمجھ، پتہٕ یی تۄہہِ موضوع سمجھ، مسلمان مےٚ کیاہ واتہِ مسلمانس، تیل ونُک کیاہ واتہِ تیل ونہٕ کِس، ہمساے کیاہ واتہِ ہمسایس، واتہِ نہٕ ہمساے کیاہ واتہِ ہمسایس، یہِ ووٚن وول واتے، یِم کیاہ واتن پانہٕ ؤنۍ؟ چھنہ أسۍ چھِ پانہٕ ؤنۍ بارٕے، وۄنۍ مون اسہِ قۄرانن تہِ ووٚن حدیٖثن تہِ ووٚن، تُہۍ کیاہ وٲتِو پانہٕ ؤنۍ؟ اگرچہِ أسۍ سٲری چھِ مُسلمان، مگر پانہٕ ؤنۍ کیاہ واتو؟ بس یہِ ووٚن قۄرانن، یہِ ووٚن حدیٖثن، ہے تۄہہِ حظ چھو پانہٕ ؤنۍ بٲے، وۄنۍ آو تۄہہِ یہِ سمجھ، وۄنۍ ؤنِو یُس بوے آسہِ، بارٕنۍ یِم پانہٕ ؤنۍ آسن، بوے واتنایا بٲیِس فٲیدٕ کِنہٕ نۄقصان؟ تۄہہِ نہ کَتھ سمجھ، بوے واتنایا بٲیِس فٲیدٕ کِنہٕ نۄقصان؟ واتنایہِ نہ، ہمساے واتنایا ہمسایَس فٲیدٕ کِنہٕ نۄقصان؟ واتنایہِ نہ، بوے چھُ آسنہِ أمِس دَرٕد آسہِ، یُس ہمدَرٕد آسہِ، یہِ واتنایہِ بٲیِس ہمیشہِ فٲیدٕ، واتنایہِ نہ، گوٚو مُسلمان گوٚژھ مُسلمانَس کیاہ واتناوُن؟ فٲیدٕ، مگر وۄنۍ ییٚمۍ مُسلمانن ییٚمۍ بٲے بٲیِس واتنو اِزا تکلیٖف اِزا، تَتھ مُتعلِق چھُ دِوان اِمام غزالی اتھیٚنٹِک شخصیت ایٖحاءُ العلوٗم اتھیٚنٹِک کِتاب، اَتھ منٛز دِوان مِثال، تُہۍ چھُوا یہِ مِثال سَمجِزِ، یہِ کیاہ دِوان؟ مُسلمان کیاہ واتہِ مُسلمانَس، فٲیدٕ دِیا کِنہٕ نۄقصان؟ اِمام غزالی دِوان مِثال، ییٚلہِ تۄہہِ یہِ فِکرِ تَرِ تُہۍ وٕچھِو تۄہہِ کوٗتاہ فٲیدٕ یی، أمۍ سۭتۍ واتنٲیِو تُہۍ برونٛہہ کُن تہِ اِنشاء اللہ، بیٚیہِ تۄہہِ أمۍ سۭتۍ موضوٗع سَمجھ۔ اِمام غزالی فرماوان رحمت اللہ علیہ اِمام غزالی اتھیٚنٹِک شخصیت، کِتاب تہِ چھِ ایٖحاءُ العلوٗم، فرماوان جانورن چھِ ترٛےٚ قٕسٕم، وَن سا بَڑِ، جانورن چھِ ترٛےٚ قٕسٕم، اِمام غزالی فرماوان دَپان جانورن چھُ گۄڈنیُک قٕسٕم، تِم چھِ لُکن واتناوان صرف فٲیدٕ، جانورو منٛز گۄڈنیُک قٕسٕم تِم واتناوان صرف فٲیدٕ، چھُ گۄڈنیُک قٕسٕم، پَتہٕ لیکھان اِمام غزالی رحمت اللہ علیہ دَپان مثلاً گاو، سۄ کیاہ واتناوان؟ دۄد دِوان اَسہِ، چھِنا دِوان، پَتہٕ ییٚمہِ ساتہٕ یہِ مقصد چھُنہ ترٛاوان دۄد دیُن ترٛاوان، اَمہِ پَتہٕ چھِ یہِ کٲم کَران، کَسٲیِس گژھان حوالہٕ، مازَس گژھان ٹُکرٕ، سُہ تہِ اِنسان، یہِ چھا واتناوان گاو فٲیدٕ کِنہٕ نۄقصان؟ اِمام غزالی فرماوان رحمت اللہ علیہ دَپان جانورن کٔژ قٕسٕم، دَپان گۄڈنیُک قٕسٕم چھُ گاو، یہِ کیاہ واتناوان لُکن؟ فرماوان دوٚیِم قٕسٕم چھُ، تِم چھِ صرف واتناوان لُکن اِزا، جانور صرف اِزا، پَتہٕ دِوان مِثال دَپان مثلاً سَرُف، بیوٗچ، ہاپُت، جنٛگلی موٗزی یُس جانوَر آسہِ سُہ، تِم کیاہ واتناوان لُکن؟ گۄڈنیُک کیاہ واتناوان؟ گاو، دوٚیِم کیاہ واتناوان؟ اِمام غزالی کَران بیان رحمت اللہ علیہ دَپان ترٛیٚیِم چھُ قٕسٕم جانوارو منٛز، نہ چھِ تِم واتناوان فٲیدٕ، نہ چھِ واتناوان نۄقصان، پَتہٕ دِوان مِثال دَپان مِثال بَظٲہِر چھُ مثلاً شال، کُس دَپان بَظٲہِر نہ چھُ سُہ واتناوان فٲیدٕ نہ نۄقصان،
یم چھ ترے قسم کرن بیان امام حسن دپان اتا انسان یا تجیاد گڈن قسم چھ واتن اور فائدہ تمس کیا ونر گاؤ مجھے واریہ قسم مگر مے دست مثال دوم قسم آ واتن کرزا سہ گو جنگلو کھاپت سہ گو سرف سہ گو بوچ ون میان جوان اگر جنگل وس کان جانوار وتھنا سوشل میڈیا یل گسان اچھا حکومت گزارش مہربانی کرت ٹیم سوچ تو بچائی کی سہ وات نان فائدہ سہ وات نقصان بچن خطر یہ جانور کیا وات گاؤ کیا وات شال امام غزالی دور مثال شاعرن کور بیان سو سکھ گاٹ جارو کنور چلو گتنار انسانو کاشر شاعر ون سو سکھ گاٹ جارو کنور چلو گتنار انسانو دپان سہ اوسک نا امہ خاطر آمت ستاؤن خاطر آمت سہ اوسک لکن فائدہ واتن خاطر ترے مثال کم امام غزالی یل ترے مثال دسان پتہ لکھن انسانین ہند ناو پیغام دپن اتا انسان گڑا کز کوشش گڑا بنز حضرت انسان کیا بن یہ تعلیم درس درس یہ واضح یوت کہ درس اگر تھی یہ ہن بوزو بس سوری مکری انسان بنو انسان گڑ کیا بنو امام غزالی دون مثال اتھنٹک شخصیت دپان اتا انسان یل بن گڑ کیا بن اتا گڑا کرز کوشش گڑا بنز انسان یل ون انسان بن تل چک فرشتن ہند کھت افضل بن انسان فرشتن ہند کھت افضل بن انسان انسانو ہتا گورا بنز انسان مگر اگر نو انسان تو بن اگر نو تت لائق اس اگر نو انسان یوکت بن ون اگر گرن درجی پہ تلیا کرز تلیا بنز جانوروں مز گن قسم گاؤ بنز یعنی لکن واتن فائدہ نقصان واتن کی تل واتن فائدہ تل بنز گاؤ مگر اگر بن تل بنز گڑ حضرت انسان اگر نو انسان بن اگر نو ات قابل رود کوئی ہتا انسانو تلیا کرز کوشش یل ون وسن چی بول تلیا بنز گاؤ کزم قسم دپان تل واتن لکن فائدہ تل تو واتن فائدہ یل انسان ہک بن گاؤ بنز ون اگر نا گاؤ تو ہک بن امام غزالی ون اگر نا گاؤ تو ہک بن دپان تل کرز دوم قسم بنز تل بنز تریم قسم تریم قسم کیا انسانو ہتا یور تیل ولس مز ان والو ہتا گڑا بنز انسان یل انسان تل کیا بن تہ رود یاد شباش تل کیا بن یل ون گاؤ تو بن تلیا بنز سید سیدی شال چھپے کر یل ون فائدہ ہک واتن نقصان تو نا یہ کنس واتن ہتا انسان یہ نہ جادو گرس گھک پتہ ستائک تل نا چک نا انسان گڑا بنز انسان پتہ بنز گاؤ پتہ بنز تریم قسم نب ست یل فائدہ ہک واتن مگر نقصان تو واتن سبحان اللہ نقصان تو واتن کنس دپان ون اگر ٹھنس واتن نقصان تیل ون کی روزن والو ہتا یت مرکز جامعس مز ان والہ اگر نو ون ٹے فائدہ
دپن چیت از یاد صبای کیز یت زمان اسمن چ شال بنتی روزو ها چنا چنا یت وقت اسمن چ شال بنتی روزو کیس کیس وقت مر وقت شال بنتی صبای نا وانوی کوس کیس کیس نوات نایز پایدائی نوات نایز نقصانی مگر ونیا گرز جادو گرس نشگو حتا جادو گرو میش حمسایس سور بچ تیز دیت بوٹ سورو مزگوس نکان روز نیبر لایخ ون یشا بھائد کن یش نقصان او تیل ورک روزن والو حتا دبیو تاجدار فرمایو تاجدار مرگزار پٹ گسیو تتے اسو دای کار کرن تتے اسو توتی موت پیون یاد تیا مگر گس تیا لون کی یتی ہوت نہ گس کن جای مزار اس پر آج تت تلت کوکڑ تا یزن مزبرت ہو ول تیل ور کیو یجا فائد کری شو نقصان بکتو کر پیرن مخالفت بچو سات تات لایا مگر تیمن پیرن کر ضرور یم کنس ضرورات نایا یم کنس ازحوات نایا یم کنس پنن بارنن نقصان وات نایا یم دکاندار اس کے زحوات نایا یم دہن باچن دور آیا یم دون باچن پانوین دور آیا دب تیم چن لائی کی پیر آسن موپی دیزو یہ نگے لگا من آجز دت کے مقابل اسمت مخالفت کرنے قدر تیار مگر تیمان جم پانوین دل رچن دب اگر ونسا ازا وات نور تل دپن امام غزال رحمت اللہ یعلا دپن تل تز یاد تل چکنس لائک انسان کیا تل چکنس گاو تکیا تل چکنس شال تکیا تل چکس ڈیریکٹ دویم قسم تل چکس سارف تل چکس بیوچ تل چکس جنگل خاپت کیا شکر ایتا دبوی مین تاج دارن حتا وند نسا پنن غاش وند نسا پنن پان تاج دارن فرمو من ازا مسلمان یم کونسی مسلمانس ازا واتنو یم کونسی مسلمانس تکلیف واتنو فقد ازانی تمیا واتنو سید سود میں نبی اس تکلیف ہو تیل ورکو بوز پیرار یہ میں کونسی صدو دبن تیم واتنو زن میں ازا یہ کت تری یت کو فکر بوز مثال تو وچھ نبی تاجدار اس کیا تعلق یمن پنن داغ دارن سے یل مالس یا ماج نیرن صبح پانو اولاد قائم نیرن دفتر نیرن موزور نیرن ام پت دبن مالس ماج نیرا تو ایت شو ونن مالس ماج نیرا دبن نیر خدا یا سوال حتا ون لول والو ون یورن والو اگر اچانک وادی خبر امس لوگ زاکن اچانک امس اولادس لوگ مول تو بے قرار موج تو بے قرار نشو ہمس چین نشو یمس چین ہوئی تو بے قرار یہ تو بے قرار امس زن ونو مالس یا ماج او بابو اتے موج تو کیج بے قرار بوزو نا زخم کمس لوگ مگر یم چھ وفادار آسن نت مول تو نت موش چنا ایمس ورائی کسی یت بونی مین علمدارم بوند می سا پانون زو تت براند کنی یم دوبوی مین علمدارن گوڑی تیمی چی تومد کاشر سمز بایت مگر اشن سمجیون دوبون گوڑی رین ودیو شان یل پیرنائی باترین ودیو برنیتام رین ورن علمدار گرواجن کاس کاس دبن گوڑی رین ودیو شان یل پیرنائی باترین ودیو
barne tam dapan chi goriel shan pherne t khandarin wadi shan as pe sakari wad wad dapan patrin wadiyo barne tam pat wadi ko tam yo tam byatas karne darwaz as karne diya alamdar farmawan magar beni boy wadne yaad yele karne Manil is da pek ya bajiz ya lakiz tum karne ya yel shabash kar pe yaad karne ya ben boy vadnay yaad yel karne magar mol moj vadiyo qayamat astam mol moj vadiyo mol moj vadiyo Yi daga sanat malis nata san maje near gas kunjay da azm pagan nyabar kun mulkas sheire di vuhri pat yi tod wapas ayal gasi oindin barin gasne bin gasne dabne ata bayo ya dabne aulad ya garwaj as kya unut magar moch so ya sir bazar butiz mushan Oja, siri vasan butiz mushan Hata vod me o pan mein gubro me kyo karun chainan chiz Hata me kya karun chain is malas Bana dapay me kya unst Mena gasi malat mein ba mein gubro Mena chun chun chiz tu zurrat mein gubro Mena chun chun kihin zurrat Magar buti sa chu se yushan gubro Mena wan te chutna asas burmutai ke Jabos, Yuvanya boy, Yuvanya bini, Yuvanya akaymoj, Yemiz maji warma, yemiz dod maji, Min nabiyan panni muzam yalvay, Min sadri perdiz jay. Mol te gazel be karar, Moj te gazel be karar, Yaman uçan çevna, Kemis lok taklif ne chiz lok taklif jam gasan be qarar chu taluka san ne chiz tajdar sund ma pan tem sai satan ma jal hin kot zyad pyar daban agar ce kais vat no ut iza kais lok taklif chain des suna vat no ut tem sai sa vat no ut man azani sa vat i taklif janab muhammad rasulullah magar Waman azani je war me wat no taklif yem kais wat no tem kemis wat no huzur farmawan man azama man azani faqad azallah je war me wat no tem wat no parvardigaras chandas na gus kais izahwatun ya chandas gus no tut dil dukun Kaisi yelik dil dükyo naraz goy Naraz gasi Muhammad Rasulullah Wa man aza muslimat Jem kusi wat lo iza Fakat azani Tem wat lo me iza Jem me wat lo tem kemis wat lo Yem kusi dil dukho Iza wat lo unta izdaras Ek do chumi unta izdar Tashrif farma Andr kan tashrif farma Hujrasman Broad kan chas garwaje Ummul mominin Hazrat Aisha Siddiqa Radiyallahu Allahu Taala Anha, yam chu baz karan pan in kalam. Kya karan? Karan. Achanak kalam karan kalam karan. Tam farmawan tajdar, rahmatai barjosh, dobrai garwajin Aisha. Dabun Hazrat kya dalila? Dabun azam mang kaisa az kari pan khandar ata. Yina win kaisa rahmat barjosh. Yad jamaat ast karyaba ay garwaji kya mang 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 az kari nabi ata budimai magar aisha aso yus hafiza as ummatas maz gwadni kis namras pet
یہ اس کام یس زان واجن یس عقل واجن یس باہوش و حواس خدمت عائشہ مان کیا اور فرما عائشہ دپن پانا یہ نہ جلد بازی گسم کی ثلم جلد بازی مزنیر ہتا وند میں زو میان سرداج میں دکھا اجازت گڑ کرے پنس مالس سیتن مشور او سرتاج ہتا میں قبلو میں دیکھو مے دکھا اجازت بہ کرا گڑ پنس خاندان پنس مالس سیت مشور تاجدار تو تبسم دکن اے عائشہ نیہر گس سیتن چن کام واپر سیت چھ میون یار بیاری خاص تے وچھو نظر ترایو یہ مس کام ولی ترائی نظر تے مس چھ تقدیر بدل ایشا بوز یہ مس کام ولی ترائی نظر مگر گار سوراس مز یہ مس نبی ترین دہن وچھ اکہ نظر سوچ تقدیر بدل یمس وین نبی تاجدار ترین دہن لگاتار وچھ سہ کیا آس بنیومت عائشہ جاؤ جاؤ ہتے کیا نائی پروائے کوڑ چاسن مولس پر بروس جاؤ باپ سے مشورہ لے کے آؤ عائشہ صدیقہ درائے دروازہ دسن دستک اچ قرآن پڑھن یاری گار اللہ کیا پڑھا ہم پد بن من دکل باپ کو سچو دروازہ پہ دبن میں باپ بائی سے کوڑ عائشہ اور دل تاجدار کوڑ مول ابو بکر صدیق دراؤ یام دراوت وچن کوڑ پت بوٹ وچن یل کوڑ مالس کوڑ واتن گر دیا یش پان تر کوڑ کوڑن کرن خدای پرد پوشی یہ مسوین پرورد یہ مسوین مول یل کوڑ وچن کون زین خاندر کرت مول چا بامرن دپن کون زین چو خبر لڑائی ما کرک جبوز خبر خاندار سویت ما گئی ملان دیری ابو بکر سیدی کولن درواز آئی دیوان نظر دپن عائشہ صدیقہ فرماور حتا بابو موبر گام موبر گام میانی باب حتا اشنا گو کان تناز لڑائی باز آیت سے سیدن مشور کرنے کیا مشور دبن اندر کنوانے دبن میانی بابو آزاز رحمت برجوش آزاد دبن مدین کی آگن آزم من کنسا میں ونتا میانی باب بکیہ چارس بکیہ منگس دبن ابو بکر صدیق بوزن تو اشتراون حتا بابو وگر کیا جو کاری جا دبن بخت بڑھ کوئی بین نئی مبارک ڈک بڑھ کوڑ چک مین کوڑ کمس بخت بڑھ کوڑ چھو جنم دتمت کوڑ سا چک بخت بڑھ کوڑ مین کوڑ آیا شا ودن چھو سوائی دبن چھو سوائی نانا نبی زمیا کیا مانگ دپن چھس ونیا نبی زا کیا مانگ ولے بخت بڑ کوڑ مبارک چھ نیر گس واپس یل دربارس مز واتس خدائن کرنونک معراج مین پچھوئن پھٹمونس نہ تس ون زی بدل کیا دی دنیا یہ چیز دپنس منگ زیس دپس خدائن کرنونک معراج معراجس مز کرن راز چ کت ژ سی یل ون مگن چھ دپس دمو رازو مز ون مے اکھ راز کوچ کوچ عائشہ یل ور مگنوی چھو دولت مانگ زین پراپرٹی مانگ زین حص مانگ زین یل مانگ کئی دبوس خدا یل کیا کرنو تمو رازو مزوان عائشہ صدیقہ یل پت ونی نا میون سنند بون تور یز ونز پنس مالس بت بوز عائشہ گئی دپن دربارس من سائے تاجدار دپن عائشہ کورت مشور کمی سوئی دپن میں سرتا جو میں آپ سوئی ون پنس مالس کمی آدیسم ون مشور تو ون کیا ونی دپن خدایان کرنو وک میراج تیت کرم سے سوئی راز چکات تیمو رازو مزون آخراز تبسم تراون تاجدار کیز یہ کات نیرنی بیا پیرس نش یہ کات نیرنی با پیرس نش
جابوز أمس أوز بابير أمس أوز رهبر محمد رسول الله تبسم تراوى تاجدار دبن عائشة پز پش مين سيار سند مشور ولوان چي مي واد دت مد بد مي كشن برواي عائشة بوز يل خدائن كرنورس ميراج تد كرن مسويتن رازو نياج كات اي عائشة صديقا تمو رازو مزمون نما خراز دبن اي محمد يمي جانيو امتي اومز جانيو امتي اومز كنش جانيس امتي اس دل سمولنا كسا مو يمي جانيو قلام اومز جانيو داغ دار اومز جانيو امتي اومز كنش دل سمولنا اي محمد صلى الله عليه وسلم بغير حساب كرن بجن تزدخ Кот. Джан дозгаран дакл, айчай форан вапас, понесвали свали, дубы на та баба. Ты меня сдобьешь чайно умать емас, чайно с умать я сбил сама или сукот гасит. Вубакар сады колову штраун дадрая, дубы баба ванька изнюдут ячу мубарак, ячу кошек и смать ее скось, он дел сама или сукот гасит. Магар будут кезмяне бабы, орфарма. Аван Абу Бакр Сидик, дабан Айша юскун сун дил раш сукот гас, жандас гас дунес вадан кайчу, эмоджуб чуз дабан пану, тема айси умри манзак кун сун дил дыхом, тема асет кун сун дил духом, тема асет кун си изахват ном, Айша юс самали дил сугаси жандас, юс духай, гасна, Да панчу смяйне дезгос насун кунсюн дил самом Дил путмут, если ты алван керозан вайле Агар цы кунсюн дил и речак Агар цы ка панни зей сэйтен панню ватов сэй Саламат тайхан, чун тикан чу джаннат Ой чирайз кода, би кода ису русул Джинаби Мухаммаду Расулуллах Ван цы ка ватек паруэнь Ватана, забын чего ваны кин дела? Дела госняру не ава. Дел се джо бад никалти хэ, асар рахти хэ. Бас. Пан вын чу су бавай. Барын чего на? Сайн дез гуса пайды ватун кин ноксан. Керва кушиш. Сария иншал. Бас пайды. Сайн дез гусну ноксан ватун. Кез ищи пан вын? نا گوش سایندس تایز یون انن پت گوش همسایس یون ستاون یتی چھ همسایس تکلیف پروردگار بنوین اس پزیر مسلمان یہ موضوع واریہ طریق چھ دوئی بج نماز سی بچی ڈوڑا پروردگار کرن اس سائن حفاظت ڈوڑ بجے چھ نماز اللہ رب العزت کرن اس سائن کامیاب صلی اللہ علیہ کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم As a pyar ranchi laga bade bade sari aaji dulaza chalan ja parwardigar sari parbani kar kabul as a pyar ranchi karo med allah sallal Yeah.
نگاری عالمین کرین سارنی حفاظت یت جماعت است حفاظت بہرحال ٹائم فکس بس بس اڑلو روز موضوع 20 ساتر موضوع